حضرت رابعه بصريه جي حسن ۽ جمال جي هاڪ هر هنڌ مچيل هئي. ان جي چهري تي پاڪيزگي جو نور هوندو هو، جيڪو هر ڪنهن کي نگاهه جهڪائڻ تي مجبور ڪندو هو. پر پاڻ پنهنجي جواني جي رات ڏينهن الله پاڪ کي محبوب مڃي ان جي عبادت ۾ گذاريندي هئي. هڪ نوجوان بي بي کي ڏسي ان تي دل هاري ويٺو. ڏينهن رات بي بي جي سوچ ۾ هوندو هو. آخر هڪ ڏينهن دل جي خواهش کان مجبور ٿي بي بي جو پتو پڇائي ان جي گهر پهتو. حضرت رابعه گهر جو در بند نه ڪندي هئي، چوندي هئي ته دل جو دروازو کليل رکو. ڪهڙي خبر محبوب ڪيڏي مهل دستخط ڏي، پر گهر جڳ دروازو کليل آهي يا بند ان جو ڪو فرق ڪونهي. نوجوان بي بي جي گهر جو دروازو وڄائڻ لاء کڙڪايو ته در کليل هو. حضرت رابعه بصري پنهنجي پرسوز آواز ۾ ثنا خواني ڪري رهي هئي. نوجوان بي بي جي گهر جو دروازو وڄائڻ لاء کڙڪايو ته در کليل هو. حضرت رابعه بصري پنهنجي پرسوز آواز ۾ ثنا خواني ڪري رهي هئي. پروردگار، ستارا روشن ٿي ويا، ماڻهو سمهي رهيا، بادشاهه در بند ڪري ڇڏيا، پر آئون تنهنجي ثنا لاء تنهنجي اڳيان بيٺي آهيان، منهنجو نذرانو قبول ڪر. نوجوان کي سڪتو ٿي ويو، اتي بيهي رهيو. حضرت رابعه بصريه اوچتو پوئتي ڏٺو، نوجوان کي ڪاوڙ سان چيائين ته تون مون کي شادي جي درخواست ڪرڻ لاء آيو آهين؟ نوجوان ڏڪندي زبان ڏانهن اشارو ڪري چيو، منهنجي زبان بند ٿي وئي آهي، ڳالهائي نه ٿو سگهان. حضرت رابعه بصري چيو، ائين نه ٿئي تنهنجي زبان وانگر تنهنجي دل به بند ٿي وڃي، جلدي واپس موٽي وڃ. نوجوان اکين سان التجا ڪئي ته نيڪ عورت آئون تنهنجي مرتبي کان واقف نه هيس، مون کي معاف ڪر ۽ ڳالهائڻ جي سگهه موٽائي ڏي جيڪو ڪيو لاعلمي ۾ ڪيو معاف ڪر. ان جي خاموش لڙڪن جي جواب ۾ حضرت رابعه بصريه چيو، نوجوان! مون پنهنجي پاڻ کي رب جي اڳيان جهڪايو آهي، ان کي محبوب بنائي پنهنجو پاڻ کي ان لاء وقف ڪيو آهي. هاڻي هي معاملو تنهنجي ۽ رب جي وچ ۾ آهي، ان کان معافي گهر، سچي دل سان توبه ڪر، بيشڪ رب معاف ڪرڻ وارو آهي. ائين چئي نماز پڙهڻ لڳي. نوجوان بي اختيار سجدي ۾ ڪري پيو. ان جي معافي قبول ٿي، زبان کلي وئي.